يا علي يا علي يا علي مدد، يا علي يا علي يا علي مدد، يا علي يا علي يا علي مدد، علي يا علي مدد، يا كرو يا كرو جنگ خیبر يا كرو، يا كرو يا كرو جنگ خیبر يا كرو. نام کا مرکز جو حشر تک ہے خدا کے نظام کا، مقتل میں ان سے مانگتی ہے زندگی مدد، یا علی مدد، یا علی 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 مدد، مولا علی مدد، مدد کفن ہے مجاہدی، آمادہ جہاد ہے سب خلد کے مکی۔